علیکم، میں محمد سجاد تے بھائی جان، اڄ تہاکوں یونس بھائی دا، تساں یونس بھائی ولاگ دا سݨا ہوسو۔ اوں یونس بھائی دی ڈیتھ تھی ڳئی ہے، بڑا افسوس ہوئے۔ ساکوں تاں رات بڑا افسوس ہے، اللہ پاک اوکوں جنت میں جگہ عطا فرمائے۔ اور اس کی سݨی جو آندی پئی ہے، آرزو مہوش، اس دی سس نے اوکوں دھوکا ݙے ݙتے۔ پہلے اوکوں رشتہ ݙے ݙینا، ول اوکوں اوندی کوئی آرزو مہوش، اوندی سس، یونس بھائی دی سس نے اوکوں دھوکا ایں وجہ کوں ݙیے، او کوئی شرطاں ہن تے شرطاں نہ پوریاں کر سڳدا۔ ایویں ترے چار مہینے تھی ڳئے ہن تے اوندے بعد نہ پیا اوندی سمجھ جھڳڑا تھی ڳیا، اوندی ناہی ݙیندی پئی اوندی سس اوکوں رشتہ، اوں وجہ کولوں خودکشی۔ اوکوں جنت میں عطا فرمائے۔ تساں ہی دعا منگائے، اساں ہی دعا منگدے پئے، اللہ سائیں اوکوں جنت جگہ عطا فرمائے۔ تے ایں پاسوں تہاکوں ویڈیو نظر آندی پئی ہوسی، بڑا اچھا ولاگ ہے، بلکہ کوئی سوچݨا نہیں چاہیدا، بڑا افسوس نال ڳالھ کریندے پئے، ڳالھ نہیں تھیندی ساݙے کولوں۔ بڑا افسوس ہوئے۔ اللہ پاک اوکوں جنت عطا فرماوے تے آرزو مہوش کوں اللہ پاک ترقی ݙیوے تے اوندے نال چنڳی نہیں سی کیتا۔ پہلے اوکوں رشتہ ݙے تے ٹھکراوݨ نال بڑا ݙکھ لڳدے، ساکوں خود رووݨ آندے۔ اساں دی کلہوکی یونس بھائی the interview ہی سݨے سے، انٹرویو ݙیندا پیا تے اوندے ولاگ کی ݙیہدے رہندے ہاسے، بڑا اچھا بندہ ہئی۔ تے ایں باروں تہاکوں تھوڑی باری ویڈیو اوندی نظر آندی پئی ہوسی، ݙیکھ گھنائے۔ ٹھیک ہے، خدا حافظ۔